درود میگویم با شما بینندگان عزیز شبکه سفینه، چون همیشگی رسیدیم به دیدار همدیگر و این برنامه نوبتی لازیز با جمشید است و میمون نوبتی برنامه لازیز بختیار عاقلوف هستند، سراینده انسامبل اتنوگرافی گنجینه. سلام شما رو خوش آمدید میگویم به استودیوی مرکزی تلویزیون سفینه با برنامه لازیز با جمشید. در آغاز چی گفتنی هستید؟ تشکر زیاد جمشید جان. سلام و درود به همه تماشاگران تلویزیون سفینه، به همه مردم سربلند تویسون عزیز. سلامت باشن. من بسیار خرسند هستم که امروز ما رو دعوت نمودید در برنامه لذیذ. بسیار منتظر هستم و امروز ما تصمیم گرفتیم که همراه جمشید جان با یاردم جمشید جان اول خورش بهاری آماده می‌سازیم، بعد کبابی زرافشانی. خیلی خوب دوستان عزیز، زودک در آغاز الکی معرفی کردن گفتن و امروز بختیار عاقلوف چیکار میکند؟ یک خورش آماده میکند، یک خوراک، خورش بهاری گفتند و خوراکش نام دارد کبابی زرافشانی. و چگونه آماده میشود دوستان؟ حتما که خواهیم دید. بعد از آماده شدن، بعد از چشیدن میگوییم که چگونه لذت و مزه دارد. دوستان عزیز، الکی شما فهمیدید که از میمونی برنامه و کدام خوراک و خورش آماده میکند. بعد از یک وقفه کوتاه برمیگردیم و شروع میکند بختیار عاقلوف با آماده کردن خوراک. مرا همراه باشید. اکنون بختیار چیکار میکنیم؟ از چی شروع میکنیم؟ اول خورش بهاری سر میکنیم. خب اول آغاز میکنیم از ریختن روغن. ریختن روغن پیش از اون که روغن رو خب ریزیم باید گرمتر کنیم. گرمتر کنیم. خب چند باید باشد؟ این بلند 9 هست. 9 بمونید. بلندی بلند. برای که اول روغن تستر تسبت برای خوبتر میشه. خورش خوبتر میشه. خب 9 بمونید. خیر. اکنون کمتر که تسبیت. خب سر میکنیم از ریختن روغن. تو آدمی که روغن این تسبت روغن رو دوزیم چیکار میکنین شما؟ کارتوشکا رو آماده میسازیم. میکنم. من گفتم که در سرچه برنامه کی با کمک جمشید جان. بله البته. یک جویا آماده میکنیم. من با شما کمک میرسونم. اما سر میکنیم از ریزه کردن کارتوشکا. خب اینجا میگیرید. کارتوشکا رو با مانند چخیل سبزی رو در آش ریزه میکنم. خب خیلی ریزه مینماییم. خیلی خوب. دوستان عزیز، الکی شروع کردن بختیار با ریزه کردن کارتوشکا. یعنی این کارتوشکا محض برای چی است؟ محض برای خورش است. خیلی خوب. اولش خورش، بعد در تمام خورش آماده میکنیم کبابی زرافشانی رو. خیلی عالی. بختیار سراینده هستید؟ البته. بیشتر همین سرودهایی که شما میسروید بیشتر رقصی هستند و همین بیشتر با چی میگویند مخلصانی زیاد پیدا کردند، از اون لحاظی که بسیار یک شوق دارند. عموما انتخاب سرود رو کی است؟ انتخاب سرود رو خودتون میکنید یا اینکه توصیه میدیم با شما؟ چگونه است؟ همین چگونه سرودهای بختیار عاقلوف تولید میشود؟ تشکر از جمشید جان. من در عائله صنعتکار به دنیا آمدم. خب پدری من گرچند در ساحه سودا کار و فعالیت داشتن، معرکای مردم رو رفته خدمت میکردن و من از زمان آوانی خردسالی میل داشتم به صنعت و همراه پدرم رفته در معرکای مردم خدمت میکردم. مهر از زمان خردسالی به من پیدا شده بود و جوشته بود. و شما سوال دادید که درباره چخیل تولید میبا سرود. خب اگر شعری نظم باشد الکی آهنگش به همون روی شعر الکی هست. درست. و بسیارتر با شاعران همکاری میکنم. وقتی شعر گرفتم الکی آهنگ آماده میشد. اگر جایی که نافهمه باشد من با استادا همکاری میکنم، رفته از اونها مطلب میپرسم. یعنی این حاضر است. حاضر است. خب در دوره مکتب خونی چگونه بود؟ در همون کروژاکو، در همون چورابینی هایی که در دایره مکتب برگزار میگردیدند فعال بودید یا نه؟ البته. بعضا میشود که مثلا بعضی از سراینده ها در همون دوره مکتب خونی بسیار کم فعال هستند، قریب که عموما در چورابینی های یعنی جمعیتی مکتب اشتراک نمیکنند و بعد از اونی که خب مثلا ختم میکنن مکتب میونه رو بعداً فعال میشوند و مشهور میشوند. سببش در چیست؟ و شما الکی گفتید که در اون دوره مکتب خونی الکی فعال بودید. البته. شعر سرود میسروید. در تمام معرکه که در مکتب برگزار میشد من در اونجا سرود میسرویدم و هر یک چهارمینی که بیرون از مکتب میشد در ناحیه ها در ولایت ها من حتما اشتراک میکردم. از نام همون مکتب دبستان سرود میخوندم و وقتی من خردسال بودم بیشتر سرودهای خلقی رو بیشتر زمزمه میکردم.
ҳамроҳи падари азиз. аз ҳамун давраҳо ҳаст дар хотиратон аст ки амин яке аз аввалин анамун сурудҳое ки шумо замзама карда будед кадом суруд буд? Кай буд? Дар чанд солагӣ буд? ба фикрам ё синфи 3 ё 4 мехондам ки аллакай ҳамроҳи падар рафта маърака ҳамовоз мешудам, хизмат мекардам. Таспид ман чикор кунам? Равғанро андозам. равғанро андозед. Азиз, равғанро меандозем. Бисмиллаҳир-роҳманир-роҳим. равғанро андозед. Бо андозед. Ҳа, бо андозед. баре ки хӯришба бисёртар равған дар кор мешавад. Кифоя аст? Бо якти дигар. Яктаи дигар. Камтар. Хоб. ва бисёр бештар Ҷамшедҷон он вақто суруди халқи мо ки дар водии Зарафшон ба дунё омадем, бисёртар рӯботаи Зарафшон мехондем. Сурудои лаъни Зарафшонӣ. вақтҳое одам аст ки суруд мехондем. қадқади Зарафшона гузар мекардам, духтарони хушқадда назар мекардам. гул дидам, гулро дидам, гулғунчая дар шавад ки боло дидам. ва вақте маърака мерафтем ҳамроҳи падар ва падарам ҳамовоз мешудам. баъд ин сурудро дар хотирам аст ки замзам менамудам. дар хонаи мо базму тараб ҷо дорад, хешони азиз тӯю тамошо доранд. дар хонаи мо рӯз ба рӯз тӯй шавад, даҳо писарони хубу хушрӯй шавад. ин резаш буда? баъд сар мешуд. қадда ба мурам, қадди ниҳолат ба мурамо, вой омаданои бемалолат ба мурамоя. ҳарга ки ту мошина сувор мегузариё, аҳволи мана фақат худо медонаdoya. ҳамин хел мо ҳамроҳи падари азиз суруд мехондем. ва меҳр хеле шоир мегӯяд мероси падар хоҳӣ илми падар омӯз, ки моли падар харҷ тавон кард ба дуруст. ва мо имрӯз бисёр хурсанд ҳастем ки хеле падари азиз санъаткор буданд. мо ҳамон мероса давом дода истодаем. саломат бошанд. ва хушбахт ҳамон падаре аст ки фарзандаш касби ӯро вақте ки интихоб мекунад бояд ки сарбаландона аз ӯ дашт барояд. ҳамин тавр аст? албатта. дӯстони азиз, то ин дам чикор кардем? баъд аз оне ки замзамаи хеле хуб кард Бахтиёр Оқилов ва аллакай карточкаро майда кардан инашам гирон кунем. Ҷамшедҷон якбора таспид ола камтар ки метаспад ва инашам гирон кунед. якбора суҳбат карда фаъол карда. инаш чанд монам? инаша 8. аллакай омода аст инашам. равғана резед. хуб, баъд аз анамун шуру шавқи ҷавонӣ, наврасӣ, айёми беғаш, хуб дар деҳот бисёр як эҳсоси наҷибе фаро мегирад. аввалин хуб муҳаббат, ишқ, дӯстдорӣ нисбати масалан анамун ҷинси латиф, хуб меҳру муҳаббати хоса ва самимият, шабҳои бехобӣ. баъдан рӯ гирифтед баъд аз хатми мактаби миёна ба донишкадаи санъат, марказ. одатан дӯстони азиз, вақте ки шахс ба ана хатм мекунад мактаби миёнаро аз деҳот дар кадом манотиқи тоҷикистони азиз ки набошад, баъдан ба марказ барои таҳсил меояд ва баъдан баъд аз чанд соли таҳсил кардан аллакай эҳсос мекунад, анамун ёд мекунад анамун деҳаро. ва вақте ки дур мешавӣ аз зодгоҳ, баъдан ёд мекунӣ анамун манзара ва анамун лаҳзаҳои бисёр фаромӯшнашавандае ки дар деҳот гузаштааст. воқеан ҳам як ҳиссиёти наҷибе фаро мегирад ҳангоми ёд кардани деҳот. хуб, акнун карточка омода шуд. хуб, зудакак мегирем. дар як муддати кӯтоҳ 4 намак карда. 4 намак карда баъд ба равғане ки таспид бирён мекунем то сурх шудани шаб. хуб, инро намак кунам бо иҷозати шумо. мо гуфтам ки мо ҳар демо якҷоя Ҷамшедҷо хизмат мекунем. хуб, чӣ қадар намак кунам? шумо намаки дӯст медоред ё кам намаки кадом меша? аслан ки бояд ки намак зиёд истеъмол накунад шахс, барои организм камакам зарар дорад, вале бенамак низ он қадар хуб нест. ҳамаш хуб намешад. хуб, омехта мекунем ва ба дег меандозем. меандозем. дӯстони азиз,
ана ку инашам таспид, инашпам روغن آماده میکنیم. میاندازیم این رو. میاندازیم. انا. خب. انا کن روغن رو با این دیگه که تسبیل با این میریزیم. تمام رو میاندازیم. بهشم ریزید. انا. باز یک نیم تا دیگه روغن. نیم تا دیگه میریزیم. خب. خب. انا کن از قفوی بویمجان میشیم. ریزه کردنی بویمجان. رو گرفتید با دانشکده صنعتی به نام استاد میرزا فرهنگ و صنعت عین حال. اون وقت میگفتن دانشکده چگونه بود در وقت شما؟ دانشکده نامی رسمیش صنعت به نام میرزا ترسوده بود. بله. دانشکده صنعت. خب خیلی عالی. من کمک این امکان است نه؟ کمک گفتن در کار. گفتن در کار که چی نشد. یعنی بویمجان من خیلی گفتیم با مانند کارتوشکا ریزه میکنیم تا آماده شدنی کارتوشکا. خیلی خوب دوستان، اگر کمک ما از خاطر برآورده باشیم دوستان عزیز، کدام محصولات لازم است عموما برای یک خورش بهاری و کبابی زرافشانی استفاده میبریم. امروز در مجموع من میگویم و کدامش برای خورش و کدامش برای خوراک است جدا میکند بختیار. گفتیم که کارتوشکا، پیاز، پامیدور، بادرنگ، کبودی ها، شلغم، بایمیجان، سبزی، گوشت، قرنفل بلغاری و نمک و دیگر خوراک‌های خوش‌طعم. بله. بعداً خب حسیب. من فکر می‌کنم برای خورش. این دک که ما آماده کرده است این خورش برای خورش. این دک برای کباب. کباب زرافشانی. برای کباب برای کباب نسبتاً گوشت رو میده کردن می‌گیریم. برای که این روغن هم لکه تثبیت شده است. خب جمشید جو شما کن گوشت رو میده می‌کنیم. میده می‌کنیم. و تا همین روزا جمشید جون من دوست می‌دارم خوراک‌پزی رو. خب دوستان الکی در دیگر دک گوشت رو ما نمک کرده انداختیم و اینجا الکی من کارچکه مویم قریب سرخ شده است. بازار می‌گیریم. حاضر کم ترگه است با چی می‌گیریم؟ امروز من اینجا گوشت مویم الکی سرخ شده است. کارچکی میگیریم بعد بویمجان گیریم این رو. گیریدن سرخ شده. خب این رو میگیریم و جوش به بویمجان رو میاندازیم. بویمجان ما کمتر نمک میکنیم که با در اونجا نمک هست. بعد وقتی خسته میشید آدم اگر نفس خوب کند خیزه الکی با آواز با جوی خودو میگیره. درست. یعنی برای سراینده حتما که استراحت خوب لازم است. اولین خب آخرین شعری که ایجاد کردید مثلا سرودی که مثلا ایجاد کردید و اکنون با نزدیکی پیشکشی انا مخلصانتون میگن کدام است؟ ما جمشید جان هر سال ماه مای شب ایجادی دارم. این سال برای خاطری که در نه بلکه در تاجیکستان بلکه در زیاده 200 دولت دنیا این کسلی اومد. از حساب این کسلی من کنسر خود رو برگزار نمودن نتونستم. موقوف گذاشتم و وقتی خدا اینجا تیاد این کسلی
аз байн равад, бо хурсандӣ шавад, бо худохоҳ бо ман шиби эҷодии худро баргузор мекунам. Соли гузашта моҳи май таҳти унвони аҷаб дунё консерти ман буд, ки бисёр толор пур аз тамошобин буд. Хуб гузашт. барои хотири он аҷаб дунё номгузорӣ кардем, ки сабаби номгузории аҷаб дунё як суруд оҳанг бастам бо номи аҷаб дунё маҳкам хубтар мешавад. барои хотири ҳамин номи консерта ҷамшедҷон аҷаб дунё ном кардем. хуб, пиёзро андохтем. пиёзро андохтем. хайр. омода мекунем коминбегро ва бо ин кунем хубтар мешад. бо камтар дигар майшад. пиёз камтар нест, барои ки об мешавад. ҳозир майда мекунем. бале. албатта ки роғанамо тез таспид. яъне писар аз пай падар меравад. аз паи падар. чӣ хеле ман аз паи падар рафтам. бахтоварам аз паи падар рафти истодааст. ҳамон консерти он соле ки таҳти унвони аҷаб дунё буд. ду ному ду суруд барои мухлисон бахтовар сароед. хуб, сабзиро андохтем. ин деги мо майдаст чи? майдаст, ман фикр мекунам медӯшад хуб мешавад. хуб, мебинед ки он ки дар оила ҳамчун сипар аст, падар асту падар асту падар аст. яъне нақши падар дар интихоби касб, дар рушди анамин қобилияти бахтиёр оқилов хеле бориз аст, хеле калон аст. ва дар баробари ин нақши шумо низ ба фарзандатон. албатта. хеле олӣ. албатта. хуб, духтарҳо кадом касбу корро интихоб карданд? духтари калонем дар донишгоҳи омӯзгорӣ мехонад. дар курси сеюм саломат бошад. омӯзгор ва ду духтари дигем ки имсол донишҷӯ шудан дар донишгоҳи миллӣ мехонанд. картошка не аввал камтар шадем, камтар пастар шавад, шалғамро май мекунем. шалғам омода мекунем. баландтар кунем имконияташ аст як тои дигар? камтар баланд кунед он мешавад. бале. хуб. ва ё ҳам дар оянда ният доранд ки омӯзгор шаванд. бале. касби омӯзгорро пеша гирифтанд. бале. барои таълиму тарбияи насли наврас. خب دوستان عزیز کارتوشکا رو میاندازیم اکنون. گفتیم که خب کمک مایده است لیکن نه
хуб аст. дӯстон, акнун баъд аз як лаҳза бармегардем ва гуфтем ки аз пурра маҳсулотҳои кабоби зарафшонӣ пурра вориди дег шуданд. Фақат меҷӯшад, мепазаду халос. акнун як қисмати анамин хӯришро омода карданд бахтиёр, мегузаранд ба қисмати дигараш, ба қисмати дуюм, яъне майда кардани помидор, майда кардани бодиринг ва майда кардани ҳасиб. мо инро баъд аз як лаҳза вақфа бармегардем ва зуд омода мекунем. моро ҳамроҳ бошед дӯстон. дӯстони азиз, камакак анами деги мо майдатар аст барои кофтану барои дӯшидан. камакак мо дар оғози барнома ба чӣ мегӯянд саросимагӣ роҳ додем ва ҳеҷ боке нест. сари вақт маҳсулотҳо зиёдтар ҳастанд, сари вақт мо мегирем иваз мекунем. хуб аст? албатта ҳам кофтанаш осон, ҳам шоди назмана. хеле хуб. камакак гарм мешавад. гарм мешавад. яъне ин мушкилӣ низ бартараф шуд. дӯстони азиз, ман фикр мекунам ки воқеан ҳам анамин дар анин дег пурра бечуну чаро лазиз хоҳад омад. албатта деги кушод, ҳам кофтанаш осон, ҳам бале бемалол. чорта намак мепартем ҷамшедҷон. камакак дигар намак. бо гап дарбораи ҳамон чора ба кам-камак иваз мекунем. кам-камак намак. ана тамом. камтари сад баъд камакак об илова намуда дам мепартем. 20-25 дақиқа пас аллакай тайёр мешавад. хӯроки мо. хеле хуб. дӯстони азиз, ташаккур ки бо мо ҳастед ва ман фикр мекунам ки шумо барномаи хоб лазизро бо як анамин шавқи зиёд тамошо доред ва чикор мекунем акнун бахтиёр барои оне ки пеш аз дам партофтани анамин кабоби зарафшонӣ бояд чӣ илова кунем? ҷамшедҷон, хоб ман кӯмак мекунам ба шумо. кӯмак мекунед. ин аллакай тав хӯрд, ҳамаш тайёр шуд. об илова мекунем. як коса об илова мекунем. баъдон банашро маҳкам мепӯшонем. 20 дақиқа дам мехӯрад. яъне ве пастар мекунем. албатта. тамом. хеле хуб. аз пайи омода шудани хӯриш мешем. марҳамат. яъне аллакай хӯриш 70%-аш омода шуд. 30% дигаш мумкин мо ҳамроҳи ҷамшедҷон ҳамон 30%-ашро иҷро менамоем. хеле хуб.
خب دوستان عزیز، بینندگان عزیز شبکه سفینه، خاصتا دوستان برنامه لذیذ با جمشید، الکی گفتیم که پورره پخته ایستاده است. تقریبا بعد از 15-20 دقیقه پر آماده می شود کبابی زرفشانی و در اینجا الکی محصولات همین خوریش پر است و فقط مانده است که این رو کمک آمیخته کنیم. یعنی محصولات خوریش ما کدام است؟ کارتوشکا، بادیرینگ، حسیب، بویمجان، پامیدور. خیلی خوب آمیخته میکنیم و بعد از یک لحظه برمیگردیم. دوستان ما را همراه باشید. بالاخره آماده شد پر خوریش. مرحمت ببینید چگونه است خورش بهاری که محصولات رو گفتیم و فرصت آن رسیده است که خوراک رو چیکار کنیم؟ با طبق میبرداریم و میچشیم. خوراک نام دارد کبابی زرفشونی که امروز بختیار عاقلوف آماده کردند. وقت رو زیاد نمیگیریم. الکی مرحمت. بسم الله الرحمن الرحیم. خب الکی دماغ بزد. بسیار بله بسیار لذیذ است دوستان عزیز، واقعا هم. دوستان کبابی زرفشانی نیز آماده شد و بینید که چگونه است. واقعا هم بسیار بوی خوش و لذیذ دارد و بعد از یک وقفه کوتاه برمیگردیم و میچشیم با همراهی مهمونی من بختیار عاقلوف. ما را همراه باشید. هم خورشی بهاری هم کبابی زرفشانی بسیار خوشنما هستند و چیکار میکنیم؟ میچشیم. با اشتیا باشید میچشیم. مرحمت. از شما شروع میکنیم. مرحمت. بسم الله الرحمن الرحیم. دوستان از خورشی که بختیار عاقلوف آماده کردن میچشیم. بسم الله الرحمن الرحیم. بسیار طعم دل. سلامت باشید. بسیار لذیذ دوستان عزیز، واقعا هم خوشخور است این خورش و من باوری کنم دارم که بیننده های ما طریق شبکه سفینه تماشا میکنند. بسیار آسان آماده می شود. چیکار میکنند؟ آماده میکنند. هم مسئولیت کمی است. بله. با همراهی فرزندان اهل ولا استعمال میکنند. هم سبک است خوری. خیلی خوب. خیلی بولازد. اکنون شروع میکنیم از چی؟ از کباب زرفشانی. مرحمت. مرحمت. از کباب زرفشانی دوستان. و میگویم که چگونه لذت داره. باشته باشید. مرحمت گیرید. بسم الله الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحیم. گفتن که کباب زرفشانی و خیلی بلازد دوستان. هم محصولات هایی که یک جا آمیخته کردن آماده کردن بسیار ملایم، بسیار طبیعی. واقعا هم من فکر میکنم که بیننده های ما شما رو دیده البته زودک عزم میکنن که چنین خوراک رو آماده کند. سلامت باشید. پیش از همه دوستان عزیز خوراک های گوناگون، خوراک های لذیذ، خوراک های تاجیکی رو برای نزدیکان، فرزندان، اهل عائله آماده کنید و همه وقت استعمال نمایید و حلاوت ببرید. در آخر چی گفتنی هستی بختیار؟ برای تماشابینان تلویزیون سفینه، برای مردم سربلند تاجیکستان، تنی صحت، خانه آباد، عمر دراز خواهشمندم. آرزو میکنم که در گاهی هر یک خاندان تاجیک دائم من خیلی خوراکا باشد، خرسندی باشد، آبادی باشد، دائم در خرسندی باشیم. سلامت باشید. با شما نیز ما موفقیت میخواهیم. سرودهای نو به نو و ما باوری داریم که سالیانی دراز مخلصانتون را با سرودهای بسیار هم جذاب و دلنشین خوشحال می‌سازیم. بار دیگر خوش آمدید به برنامه ما. بیننده عزیز، اینجا باشد برنامه نوبتی لذیذ با جمشید با آخر میرسد. همیشه خوراک‌های لذیذ تاجیکی و دیگر کشورها را آماده کرده استعمال نمایید و همیشه خود و نزدیکانتون را احتیاط کنید. دوستان تا دیدار خیر.